ۋۇخەن ۋىرۇسى ئورتىغا چىققاندىن كېيىن، دۇنياغا يېيىلغاندىن كېيىن، سىياسىي، ئىقتىسادىي، تۇرمۇش ھەر جەھەتتىن بىر زىيان بەرگىلى باشلىدى. ۋە بەزىلىرى ۋۇخەن ۋىرۇسىدىن كېيىن دۇنيا نەگە قاراپ ماڭىدۇ دېگەن بىر مەسىلىنىمۇ ئوتتۇرىغا قويدى. كۆپىنچە ئادەملەر بۇنىڭدىن كېيىنكى دۇنيا ئۆزگىرىدۇ دەپ سۆزلەپ كېلىۋاتىدۇ-يۇ، ئەمما بۇنىڭدىن كېيىنكى، يەنى ۋۇخەن ۋىرۇسىدىن كېيىنكى دۇنيانىڭكى سىياسىي تەڭپۇڭلۇقلار ۋە سىياسىي كۈچلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر يىغىپ كەلگەن چاغدا خەلقئارا مۇناسىۋەتلەردە ئۈچ خىل ئېھتىمال، تەرەققىيات بىلەن مۇناسىۋەتلىك ئۈچ خىل ئېھتىمال بار. بۇ بىر سېنارىيو ئەمدى. بىرىنچى سېنارىيو، ئامېرىكا ئۇتۇۋالىدۇ. ئەگەردە ئامېرىكا شېرىك دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلىپ، ئۆزىنىڭ سىياسەتلىرىنى ئۆزگەرتىپ، يەنە بۇرۇنقىدەك بىر خەلقئارا سىياسەتنى ئېلىپ بارىدىغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاي ئۇتتۇرۇۋەتتى دېگەن گەپ ئەمدى. خىتاي ئەگەردە ئۇتتۇرۇۋەتكەن تەقدىردە، بەلكى ئۆزىنىڭكى مەۋجۇت بەزى سىياسەتلەرنى ئۆزگەرتىش مۇمكىن. بەلكى بىر ئىسلاھات ئېلىپ بېرىش لازىم. بۇ سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، مائارىپ جەھەتتىن، جەمئىيەت جەھەتتىن، ھەر جەھەتتىن بىر ئىسلاھات ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ. بولمىسا ھازىرقى خىتاي مۇشۇ سىياسەت بىلەن ئامېرىكا مۇشۇنداق كۈچىنى تىكلىگەن بۇنداق بىر پەيتتە خىتاي بۇ ئىسلاھات قىلمىغۇچە تېخىمۇ چاتاق بولىدۇ. ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئىسلاھاتنىڭكى كېرەك بولغانلىقىنى. ئەگەردە قىلالماي قالسا، خىتاي تامامەن ئۇتتۇرۇۋېتىدۇ ئەمدى. بۇنداق بىر پەيتتە بەلكى شەرقىي تۈركىستان سىياسىتىدىمۇ ئۆزگىرىش بولۇشى مۇمكىن. قاتتىق قوللۇق سىياسەتنىڭ نەتىجە ئالالمىغانلىقىنى ۋە خىتاينىڭكى ئوبرازىنى، خىتاينىڭ ئىناۋىتىنى تۆكۈپ، ئوبرازىنى بۇزۇپ قىلغان بولغان بۇنداق بىر ئەھۋالنى قۇتقۇزۇش ئۈچۈن خىتاي شەرقىي تۈركىستاندا باشقا بىر سىياسەتنى ئېلىپ بېرىش ۋە دۇنيانى ئالداش، ئۇيغۇرلارنى ئالداش شەكلىندە بىر سىياسەتنىمۇ ئېلىش مۇمكىن. يەنى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كۆڭلىنى ئېلىش بىر سىياسىتىنى ئېلىپ بېرىش مۇمكىن. بۇنداق بىر پەيتتە ئامېرىكا، يەنى ئامېرىكا ئۇتۇۋالغان بۇنداق بىر پەيتكە قارشى تۇرالايدۇ دېگەن گەپ ئەمدى. ئىككىنچى بىر خىل سېنارىيو بولسا خىتاي ئۇتۇۋالدى دېگەن گەپ. ھازىرمۇ كۆرۈۋاتىمىز، خىتاي مۇشۇ ۋىرۇس مەسىلىسىدىنمۇ پايدىلىنىپ، ئۆزىنىڭكى بەزى ئىدىيەلىرىنى دۇنياغا سېتىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى خىتاي مودېلى، خىتاي ئىدىيەسى، خىتاي ئەقلى، خىتاي پىلانى، خىتاينىڭ ياراتقان پۇرسىتى، خىتاينىڭكى تەجرىبىسى دېگەندەك، يەنى سىناق قىلىنغان تەجرىبىسى ھەمدە بۇ ئىنسانىيەتنىڭ ئورتاق تەقدىرىنى شەكىللەندۈرۈش دېگەندەك مۇشۇ ئىدىيەلەرنى دۇنياغا سىڭدۈرۈپ، مۇشۇ خىتاينىڭكى كۈچلىنىشىنىڭ سەۋەبى بولغانلىقىنى مۇشۇنداق كۆرسىتىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى بۇ جاھانگىر دەۋلەت بولۇش يولىدا تېزلىشىدۇ. يىپەك يولى سىياسىتىمۇ تېزلىشىدۇ. ئۇنداق بىر پەيتتە ئەمدى خىتاي جاھانگىر دەۋلەتكە قاراپ ماڭىدۇ دېسەك بولىدۇ ئەمدى. ئۈچىنچى بىر خىل سېنارىيو بولسا، يۇقىرىدىمۇ دەپ ئۆتتۈم. ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ جېدەللەر داۋام قىلىدۇ. ھازىرقى ئەھۋال تېخىمۇ كۈچلىنىپ داۋام قىلىدۇ ۋە سىياسىي، ئىقتىسادىي، مۇشۇ خەۋپسىزلىك، خىلمۇ خىل ساھەلەردىن، مۇشۇ ئىدېئولوگىيەدىن قىممەت قاراشلىرىغىچە بۇلارنىڭ ئارىسىدىكى بۇ رىقابەت جېدىلى داۋام قىلىدۇ. كىم كىمنى يېڭىۋالىدۇ، ھازىرچە بىر نېمە دېيىش قىيىن. ئەمما ھەر ئىككى دەۋلەت ھازىر بۇ بىر-بىرسىگە ئۇتتۇرۇۋېتىشنى خالىمايدۇ. چۈنكى بىرسى ئۇتتۇرۇۋەتسە، يەنە بىرسى نۆل بولىدۇ. يەنى بۇ خەلقئارا مۇناسىۋەتنىڭكى بىر نەزەرىيەسى ئەمدى. ئەگەردە بۇنداق بىر پەيتتە ئۇيغۇرلارغا قانداق بىر پايدىسى بولىدۇ دېگەندە، ئەمدى شۇ مۇشۇنداق بىر ئىككى كۈچنىڭ ئارىسىندىكى بۇ خىل رىقابەتنىڭ ئارىسىندا ۋە شۇ نۇرغۇن دەۋلەتلەرمۇ مۇشۇ ئىككى چوڭ دەۋلەتلەرنىڭكى يېنىغا تۇرۇپ بېرىشقا قارىتا بىر خىل دۇنيانىڭكى بىر خىل تەڭپۇڭلۇقى، سوغۇق جەڭ، بۇرۇنقى سوغۇق جەڭگە ئوخشايدىغان يېڭى بىر تىپتىكى سوغۇق جەڭگە ئوخشايدىغان بىر ئەھۋالغا ئايلىنىش مۇمكىن. بۇنداق بىر پەيتتە شەرقىي تۈركىستان داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان بۇ سىياسىيونلارنىڭكى قابىلىيىتى ۋە ئەقلىگە باغلىق ئەمدى داۋانى ياخشى ئېلىپ بېرىش ئۈچۈن. بۇ ئەسلىندە بىر كىرىزىس، ئەمما بۇنىڭدىن قانداق پۇرسەتنى قانداق قولغا چۈشۈرۈش ۋە بۇ پۇرسەتنى قولغا چۈشۈرۈپ، قانداق داۋا ئۈچۈن قانداق خىزمەت قىلىش دېگەن بىر مەسىلە چىقىدۇ. بۇ يەردە تەشكىلاتلارنىڭ قابىلىيىتى، بۇ يەردە قانداق ئىشلەيدۇ، سىياسىيونلارنىڭ ئەقلى ۋە ئۇلارنىڭ قابىلىيىتى بۇ يەردە قانداق ئىشلىنىدۇ، بۇمۇ بىر مەسىلە. ئەمما بۇ ئەبەي دېگەن ئۈچ خىلنىڭ ئىچىدە بىراز قىيىن بولغانمۇ بۇ. ئەمما ئامېرىكا ئۇتۇۋالسا، ئۇيغۇرلارنىڭكى ئىشىمۇ بىراز ئوڭشىلىدۇ. ئۇ ۋاقتىدا ئامېرىكا بىلەن ۋە باشقا غەرب دۆلەتلەر بىلەن ئۇلارنىڭكى خەلقئارانىڭ كۆزىتىشنىڭكى شارائىتتا شەرقىي تۈركىستاندا بىر ئۆزگىرىشنى ئەكەلگىلى بولىدۇ. ئەمما خىتاي ئۇتۇۋالسا، ئۇيغۇرلارنىڭ ئىشى ئەمدى چاتاق بولىدۇ ئەمدى. ئەمما ئىككى دۆلەت ئارىسىدىكى بۇ خىل جېدەللەر داۋاملىق قىلىدىغان بولسا، بۇ يەردىنمۇ بىر پۇرسەتنى چىقارغىلى بولىدۇ. ئامېرىكا ۋە خىتاينىڭ ئارىسىدىكى بۇ خىل رىقابەت جېدىلى داۋام قىلىدۇ دېدۇق. بۇنىڭغا قارىتا ئەمدى شەرقىي تۈركىستانلىقلار نېمە ئىش قىلىش لازىم؟ شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى نېمە ئىش قىلىش لازىم مەسىلىسى بار. بۇنداق بىر پەيتتە چەت ئەلدىكى داۋانى بىر مەركەزدىن باشقۇرۇش مەسىلىسى بار بۇ يەردە. باشقۇرۇش دېگىنىم بۇ يېتەكلەش. يېتەكلەش مەسىلىسى بىراز مۇرەككەپ بىر نەرسە. چۈنكى بىزنىڭكى چۈشەنچىمىزدە، يەنى ئومۇمىي بىر تەشكىلات بولغاندىن كېيىن ھەممە تەشكىلاتنى باشقۇرىدۇ دەيدۇ. ئەسلىندە يېتەكلەش دېگەن ۋاقتىدا بۇ يەردە بىر ھەمكارلىق مەسىلىسى بار. يەنى بىر ئاساسىي تەشكىلاتنىڭ يېنىدا بۇلار بىلەن ھەمكارلىق قىلىش. تەشكىلاتلار ئارىسىندىمۇ بىر ھەمكارلىق قىلىش. بۇ مۇھىم بىر مەسىلە. ئەگەردە بىر مەركەزدە باشقۇرالمىسا، خىلمۇ خىل پىكىرلەر ئوتتۇرىغا چىققان چاغدا، ئەبەقى دېگەن بۇ رىقابەت جېدەلىنىڭ ئارىسىدا پۇرسەتنى چىقارغىلى بولمايدۇ. ھەمدە بۇ پەيتلەردە پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ھەممىسىنىڭكى بىر ۋەزىپىسى بولىدۇ. سەن شەرقىي تۈركىستانلىق بولدۇڭ، مەسئۇلىيىتىڭ بولۇشى لازىم بۇنىڭغا قارىتا. شۇنىڭغا پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلار، بولۇپمۇ ئوقۇغان، يېتىشكەن شەرقىي تۈركىستانلىقلار داۋاغا كىرىش لازىم، ئارىلىشىش لازىم. تەشكىلاتلارنىڭ ئارىسىدىكى بۇ ھەمكارلىق مەسىلىسىنى ئەمدى بۇ 2018دىن كېيىن ئاستا-ئاستا شەكىللىنىشكە باشلىدى. چوڭ تەشكىلاتلار ئارىسىدا بۇنداق بىر ھەمكارلىق نېمىسى ئارزۇسىدىن تۈپەيلى بىر ھەرىكەتكىمۇ ئۆتكەن بولدى. مىسالغا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلقئارادا، غەربتە جىقراق بۇ پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇلارمۇ شۇ سىياسىي، دىپلوماسىي پائالىيەتلىرىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. نۇرغۇن شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى كىرەلمەيدىغان بەزى ئىشىكلەرگە كىرىپ چىقىۋاتىدۇ. ۋە مۇھىم-مۇھىم يەرلەر بىلەن سۆھبەت قىلىپ، داۋانى ئاڭلىتىپ، ئۇلارنى قايىل قىلىشقا تىرىشىۋاتىدۇ. مىسالغا، مائارىپ جەمئىيىتىنىڭكى خادىملىرىمۇ نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەرگە بېرىپمۇ بۇ ئوخشاش خىلدىكى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەسلىدە بۇلارنىڭ قىلىۋاتقان ئىشلار بىر ئومۇمىي بىر ئىستراتېگىيە پىلاننىڭكى پارچىلىرى. بۇ پارچە-پارچە قىلىنغان ۋاقتىدا، بۇنى يىغقان ۋاقتىدا بۇ بىر پۈتۈن بولىدۇ. پۈتۈن بولغاندىن كېيىن كۈچلۈك بولىدۇ. كۈچلۈك بولغاندىن كېيىن تەسىرى بولىدۇ. تەسىر بولغاندىن كېيىن خەقنى قايىل قىلغىلى بولىدۇ. قايىل قىلالىغاچقا، ئەبەقى چەت ئەلدىكى دۆلەتنىڭ كۈچى، خەلقئارا ئورگانلارنىڭ كۈچى ۋە خەلقئارا تەڭپۇڭلۇق مۇناسىۋەتلىرىدىن پايدىلىنىپ، داۋاغا خىزمەت قىلدۇرۇشنىڭكى نىشانىغىمۇ ئېرىشەلەيدىغان بىر ئەھۋال پەيدا بولۇۋاتىدۇ. ئەمما بۇ يېتەرلىك ئەمەس. بۇنىڭدىنمۇ چوڭقۇر، بۇنىڭدىنمۇ كەڭ دائىرىدە ئورتاق تەشكىلاتلار ئارىسىدا ئورتاقلىشىپ، مۇشۇ ھەمكارلىقنى كۈچلەندۈرۈش لازىم. ئۈچىنچى بىرسى، بۇ تەشكىلاتلار چوقۇم بۇ تەشكىلچىلىك قابىلىيىتىنى، نېمە، كۈچلەندۈرۈش لازىم. يەنى تەشكىلاتنىڭ بېشىدىكى ئادەم ئالماشسىمۇ، تەشكىلات ئۆزلۈكىدىنلا ئىشلىيەلەيدىغان ھالغا كېلىش لازىم. بۇ ھەر تەشكىلات ئۈچۈن قىلىنغان بىر تەلەپ. ئەمما تەشكىلاتلار ئارىسىندىكى مۇناسىۋەتلەر، ئەبەقە دېگەن ھەمكارلىقلارنى كۈچلەندۈرگەن ۋاقتىدىمۇ يەنىلا بىر ئادەم، بەش ئادەم كېتىپ قالسا، يەنىلا مۇشۇ تەشكىلاتلارنىڭ ئارىسىندىكى بۇ خىل ھەمكارلىق، نېمە، مۇناسىۋىتى يەنە داۋام قىلىش لازىم. ئۇ ۋاقتىدا بۇ تەشكىلچىلىك دېگەننى ئەمەلىيلەشتۈرگەن بولىدۇ. بۇرۇن بۇ پائالىيەت قىلىش ئۈچۈن ھەر خىل تەشكىلاتلار ئۆزىنىڭكى تۆھپىسىنى قوشقان بولدى. چۈنكى بۇ چەت ئەلدىكى داۋادا بىرىنچى قەدەمدە داۋانى خەلقئاراۋىلەشتۈرۈش بولغاچقا، ھەر تەشكىلات، ھەر قىلغان پائالىيەتلەر بۇ داۋاغا پايدىسى بار. ھازىر خەلقئارادا شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى تونۇلدى، بىلىندى. بىلىنگەندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن بىر دەۋر تۈگىدى دېگەن گەپ. بۇنىڭدىن كېيىنكى دەۋر ئەمدى مۇشۇ سىياسىي، دىپلوماسىي مەسىلىلەر بىلەن شۇغۇللىنىدىغان گەپ. شۇنىڭغا بۇ پائالىيەتچىلەر سىياسىيونلىشىش، يەنى سىياسەتچى بولۇشقا تىرىشماق لازىم. بۇلارمۇ مۇشۇ سىياسەتتىن خەۋىرى بولغان، بۇ جەھەتتىن، داۋا جەھەتتىن تەجرىبىسى بولغان ئىنسانلار، ئادەملەر ئوتتۇرىغا چىقىش لازىم ۋە ئەبەي دېگەن پائالىيەتچىلەرمۇ ئاستا-ئاستا مۇشۇ سىياسىيونغا ئايلىنىش لازىم. بۇمۇ مۇھىم بىر، نېمە، ئەھۋال. چۈنكى داۋا بۈگۈنكى بۇ ئىككىنچى باسقۇچتىكى بۇ داۋاغا مۇشۇنداق تەشكىللەنمىش بولغان بىر تەشكىلات ۋە شۇنداقلا بىر سىياسىيوندىن تەشكىل تاپقان ئىنسانلار بىرلىكتە ئېلىپ بارىدىغان بىر ئەھۋال. ئەمدى بۇ يېڭى بىر دەۋردە يېڭى بىر سىياسەتنىمۇ ئېلىپ بېرىش لازىم. ئەبەم بىر ئازراق دېدىم. بىرىنچىسى، دىپلوماسىي دېگەن بۇ مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈش. ئەبەم ئازراق بولسىمۇ دېدىم، يەنى پۈتۈن دەۋلەتلەر بىلەن، بولمىسىمۇ كۈچلۈك دەۋلەتلەر، پۈتۈن كۈچلۈك دەۋلەتلەر بىلەن ئۇلارنىڭكى مۇناسىۋەتلىك ئورگان، مىنىستىرلىقلار بىلەن ئارىلىشىش، ئۇلارنىڭكى كونگرېدىكى ئادەملەر بىلەن ئارىلىشىش ۋە ئۇلارنىڭكى مۇشۇ سىياسىيونلار، مۇتەخەسسىسلەر، بولۇپمۇ مۇشۇ ئىستراتېگىيە تەتقىقات ئورگانلاردا ئىشلىگەنلەر بىلەن يېقىن مۇناسىۋەتلەرنى قۇرۇپ تۇرۇپ، داۋانى ئاڭلىتىپ ۋە خىتايغا قارشى بىر كۈچنى شەكىللەندۈرۈش لازىم. ئىككىنچىسى، بۇ قانۇن بىلەن ھازىرقى ئۇتۇۋالغان نەتىجىنى قانۇن بىلەن قوغداش مەسىلىسى بار. شۇنىڭغا بۇ ئىككىنچى بۇ باسقۇچتا قانۇن مەسىلىسى بەك ئەھمىيەتلىك بولۇۋاتىدۇ. بۇ نەتىجىلەرنى قازىنىش بىلەن بىرلىكتە قازانغان نەتىجىنى مۇشۇ قانۇن بىلەن، خەلقئارا قانۇن بىلەن قوغداش بىلەن بىرلىكتە ياۋروپانىڭكى قانۇنلىرىدىن پايدىلىنىش لازىم. يەنى پەرقلىق كۈلتۈر ۋە پەرقلىق ئېتنىك گۇرۇپ ياكى پەرقلىق مىللەتلەرگە قارىتا تونۇلغان بەزى ھەقلەر بار. بۇنى ھەم مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەرنىڭ چىقارغان قانۇنى، ھەم ياۋروپا بىرلىكىنىڭ چىقارغان قانۇنلاردىكى ئۇ ماددا، ئۇ ئۇقۇملارنى، ئاتالغۇلارنى بىلىش ۋە ئۇنىڭدىن پايدىلىنىش لازىم. شۇنىڭ بىلەن بۇ خەلقئارا قانۇن بىلەن ۋە خىتاينىڭ قانۇنلىرى بىلەن خىتايغا قارشى بىر كۈرەشنى ئېلىپ بېرىش. خىتاينىڭ قانۇنلىرىدا نۇرغۇن گەپ سۆزلەر بار. ھەر بىر مەسىلە بولغان چاغدا خىتاي ئاشۇ ماددىنى ئەچىقىپ، بىزنىڭكى قانۇندا مۇشۇنداق يېزىقلىق، ئەسلىندە ئۇ شەرقىي تۈركىستانچىلار ئاشۇنداق ئەسكى بولغاچقا، ئاشۇنداق قىلىۋاتىدۇ. خىتايغا قارشى چەت كۈچلەر بىلەن ھەمكارلىق قىلىۋاتىدۇ دېگەندەك دەيدۇ. مىسالغا، خىتاينىڭكى ئاساس قانۇنىنىڭ 36-ماددىدا دىنىي ئەركىنلىك بار. پەقەت دىنىي ئەركىنلىك بولمىغانلىقىنى ھەممىمىز كۆرۈۋاتىمىز. 37-ماددىدىمۇ ئىنساننىڭ غۇرۇرىغا دەپسەندە قىلماسلىق لازىم. ئۇنداقتا بىر مىللەتنىڭ غۇرۇرىغىمۇ دەپسەندە قىلماسلىق لازىم. ئەمما خىتاي قىلىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى قانۇن ماددىلىرىنى ئېلىپ تۇرۇپ، خىتايغا قارشى بۇ پائالىيەتنىمۇ ئېلىپ بارغىلى بولىدۇ. بۇنداق پەيتتە نېمە لازىم بولىدۇ؟ قانۇنچىلار. ئۆزىمىزنىڭ قانۇنچىلىرى، خەلقئارادىكى قانۇنچىلار بىرلىكتە بۇنى ئېلىپ بېرىش لازىم. بۇنى ئېلىپ بېرىش ئۈچۈن چوقۇم بىر قانۇن كومىتېتى قۇرۇلۇش لازىم. ئەبەقى دېگەندەك، دىپلوماسىي بىر پائالىيەتنى ئېلىپ بېرىش ئۈچۈن بىر تاشقى ئىشلار بىلەن شۇغۇللىنىدىغان بىر كومىتېت قۇرۇلۇش لازىم. يەنە بىر قىلىدىغان بىر ئىش، ھازىرقى بۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ۋە ئۇيغۇرلارنىڭكى كىملىكىنى، كۈلتۈرىنى، مەدەنىيەتنى تەشۋىق قىلىش لازىم. بۇ يەردە ئۇيغۇرلار دېگەن ۋاقتىدا چەت ئەللىكلەرنىڭكى تونۇشتۇرۇشى تۈرك تىلىدا گەپ قىلىۋاتقان تۈرك مىللىتىگە مەنسۇپ بولغان بىر مىللەت دەۋاتىدۇ. يەنى بۇ دېيىشىمۇ توغرا تەرىپى بار. ئەمما بىر شەرقىي تۈركىستانلىق ياكى بىر ئۇيغۇر دېگەن بۇ ئېنىقلاشنى دەپ بېرەلمەيۋاتىدۇ. خىتاي بولسا ھازىر ئۇيغۇرلارنىڭكى مىللەت بۇ ستاتۇسىنى، بۇ سالاھىيىتىنى ئېلىپ تاشلاۋاتىدۇ. يېقىنقى زاماندا خىتايلار مەيلى تۈركىيەدىكى كونسۇلدىكىلەر بولسۇن، مەيلى باشقا دۆلەتنىڭ كونسۇللاردىكى، كونسۇلدا ئىشلەيدىغانلار بولسۇن، بۇلار ئۇيغۇر مەسىلىسىنى دېگەن ۋاقتىدا ئۇيغۇرلارنى بىر ئېتنىك گۇرۇپ دەپ تونۇشتۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بىز ئۆزىمىزنىڭ كىملىكىنى تونۇشتۇرۇش ئۈچۈن تەتقىقاتلارنى ئېلىپ بېرىپ ۋە بۇ جەھەتتە ياخشى نەرسىلەرنى مېتودقا، مۇشۇ تەتقىقات مېتودىغا قاراپ، خەلقئارانىڭ ئۆلچەمگە قاراپ يېزىلىدىغان كىتابلار كۆپ يېزىلىش لازىم. تارىخ كىتابتىن سوتسىيولوگىيەگىچە، پەلسەپىدىن مۇشۇ ئەدەبىيات تارىخىغىچە نۇرغۇن كىتابلار يېزىلىش لازىم. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئۆزىمىزنىڭكى كۈلتۈرىنى تونۇشتۇرغاندەك، مەدەنىيىتىنىمۇ تونۇشتۇرۇشقا ئوڭايلىق بولىدۇ. مەدەنىيەت تونۇشتۇرۇشتا يەنە بىر ئەھۋالنى بۇ يەردە سۆزلەپ ئۆتەي. مۇشۇ تارىختا بىر يىپەك يولى دېگەن بىر يول بارتى. بۇ يول شەرقىي ۋە غەربىي ئىككى دۇنيانى باغلىغان تىجارەت يولى. دۇنيانىڭ ئەڭ چوڭ تىجارەت يولى ئۆز ۋاقتىدا. ئۇيغۇرلار 10 ۋە 15-ئەسىردە بۇ يولغا ئارىلاشقان. يەنى چارۋىچى مىللەتتىن يەرلىشىك مىللەت بولۇپ ۋە بۇ تىجارەت ئىشلەرگە ئارىلىشىپ، بۇ يىپەك يولىدا ئۆزىنىڭ قابىلىيىتىنى كۆرسەتكەن ۋە مەدەنىيىتىنىمۇ كۆرسەتكەن. مىسالغا، قەغەز ئىشلىتىش، مەتبۇئات ئىشلىتىش، چەك سەنئەت يېزىش ۋە تىياتىر ئويناش ئۈچۈن سېنارىيولارنى يېزىش دېگەندەك، ئۆز ۋاقتىدا دۇنيانىڭ نۇرغۇن يېرىندە تېخى بۇنداق بىر سەۋىيەدە بولمىغان ۋاقتىدا ئۇيغۇرلار بۇنى قىلالىغان. يەنى ئۇيغۇرلار بۇ دۇنيانىڭ مەدەنىيىتىگە تۆھپە قوشۇپ ۋە شۇنداقلا نۇرغۇن تەتقىقاتچىلار، مىسالغا، سىنولوژى دەيمىز، تۈركولوژى دەيمىز، بۇلارنى تەتقىق قىلغان ئاتاقلىق ئادەملەر مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ياراتقان يادىكارلار بىلەن ئۆزلىرى دوكتور بولدى، پروفېسسور بولدى ۋە شۇنداقلا پادىشاھلىق تەرەپتىن بېرىلگەن لوردتەك ئۇنۋانلارنى ئالدى دېگەندەك. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلارنىڭكى ئەجدادى دۇنيا مەدەنىيىتىگە تۆھپە قوشقان بىر خەلق بۈگۈن خىتاينىڭكى زۇلۇم ئاستىدا قىينىلىۋاتىدۇ. شۇنىڭغا خەلقئارا بۇنىڭغا قارىتا بىر تەدبىرلەرنى ئېلىش لازىم دەيدىغانغىمۇ بىر ئەھمىيەتلىك بىر ئۆتمۈشتىكى بىر ئەھۋال دەپ بۇنى مۇنداق چۈشەنسەك بولىدۇ. يەنە قىلىدىغان بىر ئىش بولسا، مۇشۇ ئۇيغۇر يادا شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى قىممەت قاراشلىرى. بۇ قىممەت قاراشلىرىنى ياراتقان تەقدىردە ئىنسانلار، خەلقئارادىكى ئىنسانلار مۇشۇ قىممەت قاراشىغا قاراپ بۇ مىللەتنى ئۆلچەيدۇ. بۇ مىللەتنىڭ كىم بولغانلىقىنى بۇ شەكىلدە ئېنىقلايدۇ. مىللىي مەپكۇرە، يەنى مىللەتنىڭ ئالاھىدىلىكىنى كۆرسەتكەن خىلمۇ خىل نېمىلەر، ئامىللار بولىدۇ. بۇ ئامىللارنى ئوتتۇرىغا قويمىغۇچە بۇ خەلقئارا ئۇيغۇرلارنى تونۇپ كېتەلمەيدۇ. شەرقىي تۈركىستانلىقلارنى تونۇپ كېتەلمەيدۇ. شۇنىڭغا بۇ خەلقئاراغا ئۆزىمىزنى تونۇتۇش ئۈچۈن مۇشۇ قىممەت قاراش ۋە مىللىي مەپكۇرە جەھەتتىمۇ كۆپ تىرىشىش لازىم ۋە بۇ ئىككىنچى باسقۇچتا بۇلار ھەممىسى تۈگەش لازىم. تەبىئىي، بۇنىڭ بىلەن بىرلىكتە قىلىدىغان نۇرغۇن ئىشلارمۇ بار. كېيىنكى پروگراممىلاردا ۋە مۇۋاپىق بولغان ۋاقىتلاردا يەنە دېيىشەرمىز. خوش، ئاللاغا ئامانەت.